حدیث کے راجی بنی اسرائیلو کے سالکانو اگوی چرگ نیولے او چرگ او پجوندونی دا اگا چرگ نبانی وستے او چرگ چگے وہلے دا اللہ قہر پجوش کی راو او فرشتے دا عذاب رولی گلے چے ورشے او دا کلے پہ وڑوے کلے چے فرشتے دا عذاب راگے او وے قتل نو ال تیو بزرگ دے ناس دے عبادت کے مشغول دے سلام اڑی او بیو دریگی سلام اڑی او بیو دریگی واپس اللہ تزی چھے اللہ پاگی کی خوی او بزرگ دے او دا ذری برابر استا خلاف ندے کڑے نو کلے پہ مونگ سنگ وارو نبی نے سلام فرمائی اللہ رب العزت و تو حکم کو چھے اولی پا دو آڑوے او بے پا نور وارو زگر دم خامخ ظلم کی گی گناہ کی گی جبر کی گی او من خسر دپ تندی کی گنجم نرازی دیو جی فقہا یو قائدہ زگر کئی الفاعل والساکت سبیان کون کے دا غلط کار او پاغی خاموشی اختیار کون کے دوان برابر ستام خامخ خلاف شریعت کار کی گی دروغ ویلی کی گی ملاوٹ کی گی سود کی گی حرام کارون کی گی بدکاری کی گی فحشا و بے حیائے کی گی استا پتندی کی گنجم نرازی رکی دے خبگانم نرازی منم نشکولے یاد ساتا تم پدی گناہ کسی برابر شریک اب سعید الخدری رضی اللہ عنہ نے روایت دے مسلم شریف کے امام مسلم رحمت اللہ علیہ کتاب الایمان کے دا حدیث روڑے دے یوکم پنزوستم نمبر حدیث دے 49 اوی چھ ما دا نبی علیہ السلام نوورے دل چھ نبی علیہ السلام او فرمائل مر رآ منکم منکرن فلیغیرہ بیدہ چاچے تاسو کی یو ناروا کار اولی دو نو دغا ناروا کار دے پخبل اللہ سو بندے بن کی او من دی کی وَإِلَّمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ او کد اللہ سو طاقت نئی نبی علیہ السلام فرمائی پا جب دی داغی منو کی اور رد دیو کی چدا غلط کار مکہ فَإِلَّمْ يَسْتَطِعْ فَبِقَلْبِهِ او کد جب طاقت نئی نبی علیہ السلام فرمائی پڑکی دی دے کار تبدو وَذَلِكَ عَضَعْفُ الْإِيمَانِ او داد ایمان در طول نکم زورتہین درجہ او بل روایت کی وئی چی کڑکی دی متبدو نویلی نتاکی دو اوری دا دانی برابر ایمانم پاتی نشو منگ بہر سڑے خپل گریوان کی سوچو گو چی زمونگ نن سحال دی